نسرين وماشي تونس. Exime DK au printemps du café. هذا الشهر خطينا. شهر شنو عليه خاطينا Exime DK au printemps du café، ما صورتش، صوري. فما جاية نعمل ليجا بحذايا تعطي فقاعة. اليوم معرض القهوة première édition في الكرم le 5 اكتوبر، باش تشوفوا القهوة، مكان القهوة، بلد القهوة، لقاية القهوة، كل شيء. والحق براس هذيك اللي تلبسها. هاي هاي. هذيك عطونا رسات هذيك. الطريق نتاع الرونين كيفاش الصباح؟ صحيح قهوة لا مازال. بعد غدوه كان عندها غدوه نحيات. شو تتصور شنو نلقاو في المعرض؟ باش نلقاو في المعرض tout ce qui عنده علاقة بالقهوة، donc tout ce qui équipement. ولا tout ce qui نحيا نكره هذيك تعملي الجير. Donc nous allons trouver les équipements des restaurants, salons de thé, les machines à café, les moulins à café, les armoires réfrigérées. On va trouver aussi certainement tout ce qui est autre équipement, les chaises, les tables. Il y aura des dégustations de café, il y aura tout ce qui est pardon. Donc il y aura une panoplie d'équipements من العادي لللوكس. قهوة ولا ايه؟ هذيك زي ديك تاع قهوة ولا تاع قهوي؟ Exime DK. ماهوش جبت لكم كل خير خويا. اعطينا اكثر حاجة. مرحبا بكم، جيت تفضلوا بحذانا في ال stand تاعنا، عندنا الماكينة قهوة BFC اللي هي مركزين عليها برشا. اي وريها. ماكينة دمدومه. عندنا Leviator، عندنا à part Leviator، عندنا الجاليليو، عندنا كلاسيك ايف، عندنا ديلوكس. اي سامحني، شنو الخاصية نتاع à part انها ماكينة ايطالية ومن اعز الماكينات، اسمها déjà سابق في ايطاليا، donc ماكينة fiable robuste، تصليحها سهل، هذا كان تسحقينا باش نصلحوا، بياساتها موجودين، اللي طلبوا اي واحد عنده قهوة في تونس يلقى فيها. شنو les options الزايدين اللي فيها؟ فيها برشا options حسب ال référence وحسب الموديل. اعطينا الفراري نتاعكم، الفراري نتاعكم. فراري ولا رويس رويس هي Leviator، Leviator الميزة نتاعها انك انت par exemple كيما تويك بحذانا في المعرض وقهوتك par exemple تخدم في اريانا. تنجم تويك تدخل القهوة نتاعك تشوف قاش عمل لك من قهوة في كل groupe. Par exemple ال groupe هذا يخدم 100، هذا يخدم 90، هذا يخدم 110، يعطيك بالضبط par détail. حاجة اخرى فيها ميزة اللي هي فيها chaudière، و à part chaudière هذه فما des chaudières communicantes ثاني. Donc كل groupe في chaudière وحدها. Donc هذا يساهم في l'économie نتاع l'énergie و bien sûr في ال rendement نتاع الماكينة نتاعك انت. ومرحبا بكم في Exime DK. صح. Recyclage نتاع البن تاع القهوه، كيفاش تصير الحكايه؟ Des gobelets ou des cuillères à base de marc de café. نعملوا une stratégie de collecte باش انه من بعد نخرجوا des gobelets ou des cuillères à base de marc de café biodégradables و recyclables، ما عندهمش effet néfaste على حافظوا على ال nature خير من انك تطيش. C'est quoi le nom تاع ال startup؟ كافيا. كافيا، OK، bonne chance، يعطيكم الصحه. ميرسي. عايش. Voilà, on commence. عندي وشوف وعندي كل شيء. فهمت؟ تيجي وقت ما تحب. باهي. الو. وين؟ اعطيه 50,000. اعطيه 50,000. قلت لك يجي الثاني وقت تحب. هي باش تسيب، c'est sûr، c'est sûr هي لا يعرفوها. عندنا pâtisserie dans la restauration، كل واحدة كان شو يديرها. انا انت par exemple من 11 يسيلي تخدم وسكر لي chaudière هذه، تخدم كل chaudière كامل وين. سمعت ولا؟ Oui. عطيت لهم l'adresse نتاع DGP لو كانوا بعثوا لنا حاجه. قالوا فيها بس. ايه برافو. قاعد فرق زوان هنا صاير يعني بيه، يعطيهم الصحة جماعة. مرحبا مرحبا. المارك authentique، الحانوت اللي تلقاه حدا سريع عزوز، هكا ولا؟ كعك ورقة البيع. ورقة البيع ده سريع عزوز، هكا ولا؟ Voilà هاي. مرحبا بكم الناس الكل، وذكروا ديما تبتوا بالكعك تشريوا، هكا ولا؟ Voilà، بس اسمع اندونيسيا كعك. انتم توا تعملوا في ثم اللي شو اسمه هذوما؟ هذوما les néons flex، les logos lumineux، احنا نخدموا tout ce qui est personnalisé. Du coup نخدم لك selon ال besoin نتاعك. عندنا les trophées لهنا، كيما خدمنا les trophées اللي باش يتقدموا بعديك des cadeaux pour les invités. عندنا les néons flex نخدموا selon ال besoin تاع ال client. تو كل salon de thé، كل قهوة يحبوا un coin instagrammable. نحضروا لك selon ال besoin نتاعك. عندنا les logos lumineux اللي يتخدموا باللوغو نتاع ال client. واضح. عندنا les trophées، les articles cadeaux اللي تحب عليك تلقاه. Merci beaucoup. يا بيه سيرة بالله واللوجو معانا هنا. شو حكاية ال spin هذه؟ السلام عليكم، هذه c'est la tendance 2023، la vidéo spin 360 والا المعروف اكثر في تونس photo booth 360، sauf que c'est pas une caméra photo، c'est une vidéo. L'idée نتاعها c'est de créer l'émotion تاع العباد في وسط l'événement، ونزيد en plus توري اللي داير بيك، يعني l'émotion حلوة وتهبط في des spots حلوين في les réseaux sociaux bien entendu. Merci. حالة وحدة ما يعمل شيء، هو يعمرها في الليل، يجي غدوة يحل خمسة يلقى خمسة تخدم. الله. نعم كريم، انت.